Seda. Manası bende yok. Bütün dünyada var. Hepsi diğer aileler gibi de aslında Ama tabii de siz- süreci örgütü da azaldı. He falan. Kaçışlar da azaldı. Örgütü Çünkü bizim evladımızdır. Bir tavuk değildir, bir insandır, bir ciğerimizdir. Sonra ameliyat yapmıştım, Hastaneye gitmiştim. Döndüm geldim, evde yok. 5 sal 4 meh keçkan beder qaçırmış gene ben. PKK beder qaçırmış ki ye beye. Ez به خاطر ملکی هاتم لیه. Ez hez dikim bêtin. Min televîzyonê de dîtiye nehatine bo piçûkê xwe hatine çadirê de min gotiye eştê biçin. Belkî melek me bibînît bêtin. Bila bêt ez hez dikim melek vere kiçam. Vere netirsiye vere teslîmî polîsa be. 5 ساله دایکا تا حضرت تت کشید که جام قهرات کشید بابی تا حوصله دایه کر از تنی ماملیره به خدا و دایکا تا خریبه کس چنینه مچ کسی خود چنینه متنی دهی و که جام بگه دایکا خوب از هست کم تبی از هویات همه او روژا تو چوی حتی نه که جام من خوشی مالا خدا ندیدیه مچ خبری نه هلگتنه بدر قاچار مشکنه به زارجی مدیتنه وقتی به نخشگاه وان همیا دیتیه گوتیه که یه تکیه قره قور جین هجی دنگی ته و گیه دایکا ته دا وره که چا من وره بگه هخش که بیانگی خو تلفن نوکیه چجا تلفن نوکیه که چا مت بیرا دایکا خونا که ما وره بگه دایکا خو نترسیه پلیس چنا بجنته عسکر چنا بجنته وره تسلیم به او روژات چوی ساعتات چوی مخبر دای دولتی دولت ناگیریتن تا ترسینن ریکالوی چنینه که چا من تلوی آزادی نابینه آزادی بوغن چنینه بلوی چنینه وره وره ببا پلیس وره ببا دختور تدخینه که چا من وره دا دایکا خو از بوته به حجم که چا من چوی مکوره بینه بوته تا خودی تا وره از هویات همه وره چه نابیجنه تا ریکالوی چنینه تنشی لوی ایدار که حالا تسلیم بونه حتی نه هندی از حاتمه بده چادر 27 لب ها تسلیم بونه ای دایکی چادران همه هویینه همه جوه خو خبری خو کنه یک ورن تسلیم بن کریم حتی نی تنه ایجی از لیه ناچم الم مال حرام کیه ناچم مال دا حتی تنه از ناچم ور تسلیم پلیس آوه کس چه نابیشتته. Buraya niye geldiniz? Dilan için geldim. Nasıl geldiniz? Buraya? Niye burası? Keça min nesaxe. Keça min وقتی بره پیوی عملیات کری بی تیکش ترا بین هیچ تیکشی تما در نیخست بین کچا من بره. کچا من من بره وانی حواله انقره که دیگه تو عملیات کربان. کچا من چهار هدفه چی و مروید هدفه و پککی کچا من بره و هویتی عربا خدا و بره تسلیم پککی کره. اجیل وان دعوات چی بی؟ او چهار مروید هدفه پککیش نهت حفظه دانه. ایشالله میدامش خدا و پیغمبر از دولت اویدی جزا که باجی دنی هیچ تای محکمه بینن. اجی که چه جینه من اکو از کچا خونه گریایی. کچا ما 15 سالیه پچوکه نخوشه اوه 7 ساله. اجی چه جینه ما اکو از نچوه نا پکه همه جیت پکه که از چوه منی پسیارا کچا خو کره کچا من نوشا من ندا کچا من کره بی نوشا من ندا جیوه بو من نگود. پکه که نه دینی و هیا نه ایمانان هیا نه شرفان هیا نه نامیستان هیا نه وجدانان هیا. انسان بو خاطر نامیستا خو خودت کشتن. من نامیستا خو بطنی ندیده پکه که نامیستا ما بطه که نا میرد یا بانجی دا. شرم عیبه. ام کردین ام همه نامیستا که ام همه شرف هکی. هکه بو خاطر کردینی شل کن. بلا مالا کردا خرا نکن. اوان همه پچوکه ما پیس کردن. مالا من خراب کرد. آگه بردا جرگی من مالا من خراب کرده. بلا کچا من ریکن. از حسنا کم پککی کچا من پککی دا بیم. من حیات خدا پککی ندیده بی به نزانی که چه بیجی که کچا میا 15 سالی کتو زانی پککی چیه. چه ایشی من پککی ده چه ایشی من سری چیه ده. Heke dê bo dewleta xwe şol ken, dê bo xatira kê keça min xwe dete kuştin. Ev dewleta min e, ev bayraqa min e, esker ewladê min in, polîs ewladê min in. Çi heqê wan e keça min bena qarşî polîs û eskera de dibêjin here polîs û eskera bikin. Ma Xweda pêxembera natirsîn. Ev kirmanc nîne, ev ev zalim in, ev bêdîn in, ne dîniyan heye, ne îmanan heye, ne şerefan heye, ne namîsan heye. Em namîsa xwe dixwazin, bila namîsa me bidin, hema namîsa me serê çiya nabît. Em hez nakin. Bila em kuştivan keça me nebiriba. Em kuştina xwe pêxweş me pêxweş nebî keça me bene serê çiyayê. Ez gaza keça xwe dikim keça me bere. Dadê qurban ev der cihê te niye. Ewan te mala me ya xerab kiri. Em hemû nexweşê te ne. Em cersotê te ne. Ewan te mala me wêran kir. Vere hemû cih eskerê hey, polîsê hey, pêşmergeyê hey keça me vere teslîm bibe dadê qurban. Çi şola me vê derê niye. Tu bi xatira kedê xwe serê çiyayê de ye kuştin. Birayê te li wê re ye, dayika te li wê re ye, bavê te li wê derê ye. Dewletê çi nekiriye em diçin qarşî dewletê. Dewlet dewleta me ye, bavê me ye, dayika me ye. Vere keça min çavrê te me ez li diyar ve kir çavrê te me vere teslîm be çi kes ji netirsî. Înşela Xwedê pêxember jî destê xwe li hinda serê te girin dê te sax selîm îne teslîm destê dewletê.